دے اسباب کجھ نئیں کریندے۔ جو اخلاص دے وچ حقیقت نہ ہووے تاں ول خالی القاب کجھ نئیں کریندے۔ جو اخلاص دے وچ حقیقت نہ ہووے تاں ول خالی القاب کجھ نئیں کریندے۔ نہ صورت کوں ݙیدھے نہ دولت کوں ݙیدھے، جو مالک تاں دل دے محلے کوں ݙیدھے۔ نہ صورت کوں ݙیدھے نہ دولت کوں ݙیدھے، جو مالک تاں دل دے محلے کوں ݙیدھے۔ جو دل اندروں طاہر مؤدب نہ ہووے تاں ٻاہروں دے آداب کجھ نئیں کریندے۔ سمندر دے راز ہن سمندر دے وچ ہن، سمندر دے لیکھے خدا ڄاݨدا ہے۔ سمندر دے راز ہن سمندر دے وچ ہن، سمندر دے لیکھے خدا ڄاݨدا ہے۔ زمانہ کریندا ہے سکندر سکندر، سکندر دے لیکھے خدا ڄاݨدا ہے۔ نہ اڄ توڑی طاہر کسے چک کے چاڑھی۔ نہ اڄ توڑی طاہر کسے چک کے چاڑھی، جو نیتاں دے سر تے پریتاں دے پھل ہن۔ بظاہر تاں بندے دا ظاہر ݙکھیندا ہے، جو اندر دے لیکھے خدا ڄاݨدا ہے۔ بظاہر تاں بندے دا ظاہر ݙکھیندا ہے، جو اندر دے لیکھے خدا ڄاݨدا ہے۔ مقابل کھڑا ہے مقدراں دا کالا، جو اس نال پریت ہے تاں ول کہیں مسیت۔ مقابل کھڑا ہے مقدراں دا کالا، جو اس نال پریت ہے تاں ول کہیں مسیت ہے۔ جو مالک تاں گھندا ہے مخلص عبادت، ݙکھاوے دی ریت ہے تاں ول کہیں مسیت ہے۔ نہ شہرت دا صدقہ، نہ بندگی ریا دی، نہ میلاں کوں کعبے دا حج پکڑدا ہے۔ نہ شہرت دا صدقہ، نہ بندگی ریا دی، نہ میلاں کوں کعبے دا حج پکڑدا ہے۔ مقبول طاہر حضوری دا سجدہ، جو اندر پلیت ہے تاں ول کہیں مسیت۔ مقبول طاہر محبت دا سجدہ، جو اندر پلیت ہے تاں ول کہیں مسیت ہے۔ جو حرص آلے طاہر بھلیکے اچ نہ آندا تاں عیش آلی نعمت توں قاصر نہ تھیندا۔ جو حرص آلے طاہر بھلیکے اچ نہ آندا تاں عیش آلی نعمت توں قاصر نہ تھیندا۔ ہمیشہ دے لالچ دی پھسڑی نہ پھسدا تاں جنت دا راجہ مسافر نہ تھیندا۔ حسد، بغض، لالچ، تکبر کوں بھنݨے، ایہے بت تاں خواباں کوں مندر بݨیندن۔ حسد، بغض، لالچ، تکبر کوں بھنݨے، ایہے بت تاں خوابیں کوں مندر بݨیندن۔ انا نال تکبر دی گولی نہ کھاندا تاں شیطان عابد توں کافر نہ تھیندا۔ عزازیل پل اچ نہ ابلیس بݨدا، نہ لعنت دے تمغے انعام اچ ڈھہیندے۔ جو سرکش نفس امارہ نہ ہوندا، بلم ابھردیں دے نہ مݨکے بھنیندے۔ جو سرکش نفس امارہ نہ ہوندا، بلم ابھردیں دے نہ مݨکے بھنیندے۔ ایہو تاں فرعون ہے، اسے کوں فتح کر۔ ایہو طاہر وݙے توں وݙا جہاد ہے۔ ایہو تاں فرعون ہے، اسے کوں فتح کر۔ ایہو طاہر وݙے توں وݙا جہاد ہے۔ اگر اے خطرناک دشمن نہ ہوندا تاں کھوہ وچ فرشتے نہ الٹے ٹنگیندے۔ جو تن پار مالک دا کعبہ نہ ہوندا تاں من متقیاں دا قاصد نہ بݨدا ہے۔ واہ، واہ، کیا بات ہے۔ جو تن پار مالک دا کعبہ نہ ہوندا تاں من متقیاں دا قاصد نہ بݨدا۔ جو طاہر تصور دی طاقت نہ ہوندی تاں تقویٰ ولیاں دا قاصد نہ بݨدا۔ سلیمان جن انس دنیا دا سردار، بلقیس ملک سبا دی شہزادی۔ جو انسانی رشتے ضرورت نہ ہوندے تاں ہدہد نبیاں دا قاصد نہ بݨدا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ آدم تے حوا جدائیاں نہ روندے تاں جام محبت جہان اچ نہ آندا۔ آدم تے حوا جدائیاں اچ نہ روندے تاں جام محبت جہان اچ نہ آندا۔ حسن کوں محبت دی ترکڑی نہ لڳدی تاں یوسف مصر دے میدان۔ حسن کوں محبت دی ترکڑی نہ لڳدی تاں یوسف مصر دے میدان اچ نہ آندا۔ حوالاں توں طاہر اے ثابت تھیا جو حسن تے محبت دا رشتہ پراݨا ہے۔ محبت حسن دی دیوانی نہ ہوندی، زلیخا دا قصہ قرآن۔ دلاں کوں حسد دی بیماری نہ ہوندی تاں سکے بھرا بے وفائیاں نہ ݙیندے۔ دلاں کوں حسد دی بیماری نہ ہوندی تاں سکے بھرا بے وفائیاں نہ ݙیندے۔ میں میں تے توں توں دے جھڳڑے نہ ہوندے تاں ماء پیو کوں لمبیاں جدائیاں نہ ݙیندے۔ میکوں ترٹ کے خواہشاں دے جندراں ݙسائے جو طاہر توکل تے تقوے کوں سوبھ ہے۔ مگر جے سچائیاں دی طاقت نہ ہوندی تاں ٻچے پگھوڑاں دی گواہیاں نہ ݙیندے۔ مگر جے سچائیاں دی طاقت نہ ہوندی تاں ٻچے پگھوڑاں دی گواہیاں نہ ݙیندے۔ محبت نہ ہوندی تاں متھا سسی سا نہ جھک جھک کے ریتاں کوں ٻہوں دیر چمدا۔ محبت نہ ہوندی تاں متھا سسی دا نہ جھک جھک کے ریتاں کوں ٻہوں دیر چمدا، نہ رانجھا امن دا ہزارہ چھڑیندا، نہ فرہاد پتھراں کوں کڑ زیر چمدا۔ پتہ چل ڳیا جو زمانے تے طاہر، عقل مقتدی ہے، محبت امام ہے۔ پتہ چل ڳیا جو زمانے تے طاہر، عقل مقتدی ہے، محبت امام ہے۔ محبت عقل تے جو ݙاڈھی نہ ہوندی تاں مجنوں نہ کتے دے ݙو پیر چمدا۔ کیا بات ہے سائیں، کیا بات ہے۔ محبت عقل تے جو ݙاڈھی نہ ہوندی تاں مجنوں نہ کتے دے ݙوہیں پیر چمدا۔ بس نا۔ سائیں، کیا بات ہے۔ اڄ تاں پورا میں تہانوں مشاعرہ سݨا۔ استاد جی، میں تاں آوݨا، میں تاں بخار ہی چلدا ویندے۔ مہربانی تیری، 10 منٹ ݙیو تاں۔ نہیں، اگر نظم ہے نہیں جی۔ بسم اللہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ یار، کیا بات۔ واہ، واہ، واہ۔ بوڑھے دھیان ݙتے، پھر بوڑھے کوں جی۔ یار دے حوالے نال ہے جی۔ واہ، یار۔ یار دے حوالے۔ یار۔ وار سارے زمانے تے ورتے ہنی، کوئی تاں زندگی چ ولا وار ساکوں وی ݙے۔ وار سارے زمانے تے ورتے ہنی، کوئی تاں زندگی چ ولا وار ساکوں وی ݙے۔ چار حبدار ہن، چئوں دا صدقہ ولا، جڳ تے مخلص سڄݨ چار ساکوں وی ݙے۔ زندہ باد، زندہ باد۔ چار حبدار ہن، چئوں دا صدقہ ولا، جڳ تے مخلص سڄݨ چار ساکوں وی ݙے۔ یار ٹیکاں ہوندن، پیار زندگی ہوندا ہے، یار تیں وی بݨائے، پیار تیکوں وی تھئے۔ یار ٹیکاں ہوندن، پیار زندگی ہوندا ہے، یار تیں وی بݨائے، پیار تیکوں وی تھئے۔ ہائے اساں وی تاں طاہر دیوانے تیݙے، ہکو پیارا جیہاں یار ساکوں وی ݙے۔ ہائے اساں وی تاں طاہر دیوانے تیݙے، ہکو پیارا جیہاں یار ساکوں وی ݙے۔ وار آندے ودن، لا کے ولدے ودن، ݙیکھاں سیکوں تاں سہی یار کیجھے ہوندن۔ وار آندے ودن، لا کے ولدے ودن، ݙیکھاں سیکوں تاں سہی یار کیجھے ہوندن۔ پیار تھیندا ودے، کئی کریندے ودن، ݙیکھاں لیکھوں تاں سہی پیار کیجھے ہوندن۔ ݙیکھاں طاہر کݙاں دوستی دا ولا، ہکو ٹکڑا جیہاں موقع ساکوں وی ݙے۔ یاری لا کے ولا، آزما کے ولا، ݙیکھاں لیکھوں تاں سہی یار کیجھے ہوندن۔ یاری لا کے ولا، آزما کے ولا، ݙیکھاں لیکھوں تاں سہی یار کیجھے ہوندن۔ وار طاہر نصیباں تے ولدے ہوندن، وار ولن تاں ول یار لیکھے نہ کر۔ واہ، واہ، واہ۔ نصیباں تے ولدے ہوندن، وار ولن تاں ول وار لیکھے نہ کر۔ پیار چنڳے خدا دی عطا ہوندے ہن، پیار ڈھہے نی تاں ول پیار لیکھے نہ کر۔ پیار چنڳے خدا دی عطا ہوندے ہن، پیار ڈھہے نی تاں ول پیار لیکھے نہ کر۔ یار سادے ہوون یا شہزادے ہوون۔ یار سادے ہوون یا شہزادے ہوون، یار یار ہوندے ہن، ڳل دا ہار ہوندے ہن۔ یار اے کیتا ہے، یار او کیتا ہے، یار جو کیتا ہے۔ واہ۔ یار سݙئی تاں ول یار لیکھے نہ کر۔ آہا، واہ، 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 واہ۔ اے کیتا ہے، یار او کیتا ہے، یار جو کیتا ہے۔ یار سݙئی تاں ول یار لیکھے نہ کر۔ اور یار یاراں دے نقشے تے ہوون اگر، بے شبہ داغ دھباں توں پاک ہوندے ہن۔ واہ۔ یار یاراں دے نقشے تے ہوون اگر، بے شبہ داغ دھباں توں پاک ہوندے ہن۔ یار یاراں توں گھولی، یار یاراں دے یاراں توں گھولی تھیندن، یار میں دے مرباں توں پاک ہوندے ہن۔ یار یاراں دے یاراں توں گھولی تھیندن، یار میں دے مرباں توں پاک ہوندے ہن۔ اور یاری لا کے، یار یاراں دے یاراں توں گھولی تھیندن، یار میں دے مرباں توں پاک ہوندے ہن۔ اور یار گھر لا ݙیندن، یار زر لا ݙیندن، نہیں دیواراں تے سوئی تک چھڑیندے پچھاں۔ واہ، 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 واہ۔ یار زر لا ݙیندن، یار گھر لا ݙیندن، نہیں دیواراں تے سوئی تک چھڑیندے پچھاں۔ یار کوں بے وفا طاہر آکھاں نہ شاد، یار عیباں سبباں توں پاک ہوندے۔ واہ، واہ، واہ۔ یار کوں بے وفا طاہر آکھاں نہ کر، یار عیباں سبباں توں پاک ہوندے ہن۔ اور لہی دا لیکھا کرے، روز کھیکھا کرے، اے جئی عادت ولا کن تے ماری ونڄے۔ لہی دا لیکھا کرے، روز کھیکھا کرے، اے جئی عادت ولا کن تے ماری ونڄے۔ نک نماݨی کرے، خون پاݨی کرے، اے جیں سنگت ولا کن تے ماری ونڄے۔ پڳ پراݨی ہووے، ادھو راݨی ہووے، سر دی معلوم نی تھئی، پڳ تاں پڳ ہوندی ہے۔ پڳ پسیدی تھیوے جن ملیندی جگہ، اے جیں دولت ولا کن تے ماری۔ آہا، واہ، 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 واہ۔ منہ محاوا وی ہے، منہ ملاحظہ وی ہے، منہ نہ نکا تھیوے، ڳالھ گھولی ونڄے۔ منہ محاوا وی ہے، منہ ملاحظہ وی ہے، منہ نہ نکا تھیوے، ڳالھ گھولی ونڄے۔ دل دلاسا وی ہے، دل خلاصہ وی ہے، دل نہ پھکا تھیوے، ڳالھ گھولی ونڄے۔ ڳالھ تیں کیتی ہے، ڳالھ میں کیتی ہے، ڳالھ جیں کیتی ہے، ڳالھ آئی ڳئی کروں۔ ڳالھ کے جئیں ہووے، بھانویں جے جئیں ہووے، سر نہ جھکا تھیوے، ڳالھ گھولی ونڄے۔ واہ۔ سر نہ جھکا تھیوے، ڳالھ گھولی ونڄے۔ بس بھائی، میں ہݨ تھک ڳیا، ہݨ مہربانی، مہربانی۔ بس بھائی، کمال کر۔